السلام عليكم، معكم محمد هيراك. بون اليوم ان شاء الله راح نبداو لا سيري دي فيديو تاعنا على لا بروغراماسيون اورينتي اوبجي لا بي او او، وراح نوتيليزيو جافا كوم ان لونغاج دو بروغراماسيون اورينتي اوبجي. كيما راكم تشوفوا لو كور اللي راح ندير منه سي لو كور تاع لي كور سوبيريور دانفورماتيك. لو كور سي تاع مدام صادق اي مدام بوسبيه. كوم انفورماسيون لا بي او او سي ان موديول نقراوه في deuxième année en deuxième semestre. Et قلت ندير لكم من هاد لي كور باسكو انا جاني كافي وافي، وراح نلقاو فيه ان شاء الله العفايس اللي راح تحتاجوهم كاع، يعني باش تتعلموا جافا ولا لا بروغراماسيون اورينتي اوبجي اون جينيرال. دونك نبداو ان شاء الله. à propos du cours. C'est un cours introductif à la programmation orientée objet qui marque comme c'est اليوم الحلقة الأولى جوست راح نديرو introduction à la programmation orientée objet، وش هي la programmation orientée objet. واش نحتاجو سي جوست ان كور d'algorithmique. دونك إذا ما تعرفش كاع يعني شغل la programmation la première fois راح تجي لهنا، يعني il suffit juste تتعلم كيفاش دير un algorithme. عرفت ça simple خلاص، ça prend juste 5 minutes pour apprendre comment faire un algorithme. Bon, Java sera utilisé comme exemple de langage orienté objet pour illustrer les notions vues en cours. كما قلت لكم راح نديرو جافا هو سي اللونغاج اورينتي اوبجي اللي راح نوتيليزيوه في هاد لا سيري دي فيديو. Bluegy et Eclipse seront utilisés comme environnement de développement. Bon, انا personnellement مانيش راح نوتيليزي ني Bluegy ني Eclipse، راح نوتيليزي pardon IntelliJ. C'est mieux, c'est professionnel. مي بون يعني عفسه يعني فريمون ماشي امبورطونت، يعني تقدر تخدم اي ايديو حبيت دير به ما يهمش، باسكو ليسونسيال سي دابروندر لي كيما نقولوا حنا لي نوسيون. pourquoi Java هنايا c'est des raisons pourquoi on a choisi Java comme langage de programmation orienté objet. Bon, قال لك Java orienté objet كيما قلنا. Java est facile à apprendre, le syntaxe تاعو قريبة لل C ou C++, portable, fiable, sûr, et Java sur la gestion de la mémoire. هادو دي trucs يعني ما يهمكمش، c'est parce que هذا tutoriel تاع les débutants. أنا personnellement je suis débutant مانيش يعني مليح في Java. Bon, portable يعني il veut dire يعني كي دير logiciel ولا un programme Java راح يمشي لك في n'importe quelle plateforme، سواء يمشي لك في Windows Linux Mac. il suffit juste تكون لا JVM اللي هي Java Virtual Machine، تكون juste installé في لا ماشين تاعك و le programme تاعك va s'exécuter normalement. Pourquoi Java? Java est classé au numéro 1 يعني في les langages de très populaires في le monde selon le site. Aussi ça c'est يعني l'objectif تاع le cours. Et le but à le cours, c'est à la fin de le cours, vous aurez pris conscience de l'importance d'appliquer les principes de l'orienté objet. Il y a 4 principes, c'est l'abstraction, l'encapsulation, l'héritage et polymorphisme. Aussi, vous serez capable de concevoir une petite application en utilisant l'approche orientée objet. Inch'Allah, راح نديرو une application صغيرة utiliser faire l'approche orientée objet. Et bien sûr, vous serez capable de l'implémenter en Java. Bien sûr, un Java ensemble. Ça, c'est le cours تاعنا يعني le volume horaire. شحال نقراو c'est 23 heures de cours, 18 heures de TD, 15 heures de TP. C'est le coefficient 4, on évalue par un contrôle continu, contrôle intermédiaire, examen semestriel et note de TP. Bon, حتى لهنا هادو لي تروك يعني فريمون زي ما كانش عارفه لي فاليكم. لو كونتينيو تاع لو كور تاعنا ان شاء الله راح نديرو اليوم l'introduction à la POO. موراها راح نهضروا على les objets, les classes, après l'héritage et les polymorphismes, les exceptions, les tableaux et les collections, les classes internes et les classes anonymes, la programmation graphique et la gestion des événements, et enfin le flux fichier. Bien sûr le contenu راح نبدلو، ça dépend يعني bien sûr راح نزيد quelques trucs selon يعني العفايس اللي نشوفهم انا vraiment nécessaire باش تتعلم جافا en général. هذه لا بيبليوغرافي، هادوما سي دي تيتر تاع quelques livres. peut-être راح يفيدكم اذا تشوف هاد لا فيديو يعني حبيت تعلم يعني تقرا بان ليفر. هادوما دي تيتر تاع quelques livres اللي peut-être تحتاجهم. Alors
وصلنا للديبي تاع le cours. Enfin, bon, c'est l'introduction à la programmation orientée objet. Comme introduction, pour résoudre un problème, il faut comprendre et analyser le problème, concevoir une solution, implémenter la solution et après tester la solution. سما باش تحل ان بروبليم اون جينيرال واش لازم دير؟ لازم تفهم لو بروبليم تاعك باسكو كون ما تفهمش لو بروبليم تاعك ما راكش راح تحلو. ابري تاناليزيه تحلو، ابري كونسيفون اون سوليسيون. معناها حنا كي بدينا لا بروميير فوا باش تبروغرامي بروميير اني تاعك تبدا يقول لك ما تبروغراميش ديريكتومون، il faut concevoir une solution. تجيب ورقه او ستيلو وتشوف لا سوليسيون تاعك. ابري باش تجي ليطاب تاع لامبليمونطاسيون اللي هي لا بروغراماسيون، ابري نتيستيو لا سوليسيون تاعنا ونشوفوا اسكو راهي صحيحه ولا لا. بون قالك ceci doit être fait en considérant maintenance, évolution, réutilisation. Par exemple si tu اذا راك حاب دير لوجيسيال لازم تدي en considération بلي la maintenance بلي الاخر تاعك غيكون مانتينابل. ايفوليوشن يعني تقدر ديفلوبي فيه، و ريوتيليزاسيون يعني تقدر تيتيليزيه ماشي دير تيتيليزي خطره ومن بعد سي بون ارمي. بون هادو سي سون كلكو بوغ انفورماتيك يعني عفسه ما تهمناش. الوغ نروحو للباراديغم de programmation. Un paradigme est un modèle théorique de pensée qui oriente la recherche et la réflexion scientifique. هذه la définition تاع لاروس، هذه ما تهمناش. Un paradigme de programmation est un outil de pensée qui oriente la façon d'analyser, de concevoir et de coder un programme. Bon, باختصار paradigme تاع programmation هي لا فيزيون تاعك كيفاش ولا الطريقه تاع التخمام تاعك كيفاش راح دير لو بروغرام تاعك. يعني شغل دوك كي نهبطوا شويه دوك تفهموا كيفاش يعني تشوف لا فاصون دو بروغرامي لو بروغرام تاعك. enfin bon, il existe 4 principaux paradigmes de programmation. Bon, le procédural, comme le Fortran, le C et le Pascal, fonctionnel, logique, orienté objet. Bon, les utilisations c'est procédural et l'orienté objet. Donc, je vois la différence entre procédural et orienté objet. Programmation orientée objet, la définition تاعها. Bon, أنا واحد من الناس كي نقرا لا ديفينيسيون هذيك تبدا على وخلاص ما راح تفهم فيها والو، ويعني ما راح نقراوها ويعني سي سيغ يعني اذا كنت يعني هذا وين راح تعرف لا بي او ما راح تفهم فيها والو باسكو سي اون ديفينيسيون طويله وفيها بزاف لي مو اللي راح من بعد كل مو ندو اون ديتاي. Alors la définition de la PO est: la PO est une méthode d'implémentation dans laquelle les programmes sont organisés sous forme de collections coopératives d'objets dont chacun représente une instance d'une classe quelconque et dont toutes les classes sont membres d'une hiérarchie de classes unies à travers des relations d'héritage. Bon, كما قلت لكم ما يهمناش لا ديفينيسيون هذه باسكو فيها بزاف لي مو اللي راح ندوهم بعدا اون ديتاي وراح تفهموا واش معناها لا بي او اون جينيرال اكزاكتومون. الو هنا راح نديروا لا كومباريزون بين لا بروغراماسيون بروسيدورال et orientée objet. Dans la programmation procédurale كما قلنا comme dans le C ou le Pascal يبدا بروغرامي كما قبل بالسي ولا باسكال. يعني كي تبدا يعني تقرا لا بروغراماسيون جينيرال في ليزونيفرسيتي سواء في ليزي ولا في ام اي يعني ماتي انفورماتيك راح يتعلموا السي كما حنا تعلمنا باسكال في الديبي باسكو شغل سي اون بروغراماسيون بروسيدورال سي فاسيل باش تفهمها يعني الانسان كيفاش سهله باش تفهمها على لا بروغراماسيون اورينتي اوبجي. يعني ماشي معناها سهله يعني سهله تاع مي شغل قريبه يعني دوك نفهمها كيف. بون لا بروغراماسيون بروسيدورال كيما هاك تشوفوا qu'on apprend à subdiviser un problème en une série d'étapes simples des fonctions permettant de résoudre un problème. كيما قلت لكم بون علاش بروغراماسيون بروسيدورال بالك سهله باسكو لو بروبليم تاعنا اون جينيرال حنا فاش نديرو شغل قال لك نديفيزيو لو بروبليم تاعنا المجموعه تاع لي زيتاب وتجو وحده مور وحده. D'abord, on décide de la manière dont on va manipuler les données. Ensuite, le type de structure de données les plus appropriés pour faciliter cette manipulation. Dans des logiciels difficiles à maintenir et à réutiliser. C'est le point important parce que la programmation procédurale ما تعتمد لك logiciel صعيب باش à maintenir et à réutiliser. يعني ما تقدرش يعني تعاود تيتيليزي شحال من خطره.
Alors, la programmation orientée objet اللي تهمنا يقول لك بلي un programme orienté objet est considéré comme étant un ensemble d'objets fonctionnant ensemble pour effectuer une tâche. Alors, la programmation orientée objet, كما اسمها يقول, راح utiliser des objets. Les objets ماشي عفسة الأخرى, ce sont des objets كما في الحياة, la vie quotidienne. تاعنا un objet, شيء, n'importe quel عفسة considéré un objet normal. هاد les objets يخدموا مع بعضهم باش يديروا une tâche. Alors, la programmation orientée objet, on s'intéresse d'abord aux données avant de déterminer l'algorithme qui sera utilisé pour opérer sur ces données. Alors, يهمونا les données قبل ما نديتيرمينيو l'algorithme تاعنا. قالك les objets coopèrent par envoi des messages. Bon, les objets بيناتهم دوك نشوفوا l'objet واش هو واش فيه باش نفهموا هذيك. Bon, un programme procédural, ce sont les données. On utilise des fonctions. Fonction 1, fonction 2, fonction 3. Alors, la programmation orientée objet, qui كل مربع راكم تشوفوا فيه représente un objet. هذا objet, هذا objet, هذا objet. Et chaque objet fait des données تاعو, les fonctions d'accès aux données. Un de les données, un de les fonctions تاعو. Bon, هذيك تشوفوا هنايا الاسهم هذوما معناها يتعاونوا بيناتهم يفونكسيوني ensemble. Donc نجو la définition تاع qu'est-ce qu'un objet. La programmation orientée objet est basée sur la notion d'objet. Oui, هذه هي كيما اسمها, c'est la programmation orientée objet. Un object بالانجلي ولا جسم ولا شيء بالعربية. Dans le monde réel, un objet peut être une voiture, une bibliothèque, un enseignant, un livre. كما قلت لكم ما يخلعكمش في الاسم. Un objet c'est un objet normal. تقدر تلقى في البروغرام تاعك, عندك بروغرام اللي نبليش انا تاجي فواتور وما دير ان اوبجي اسمه فواتور وفيه لي دوني تاعو وفيه لي فونكسيون نورمال. Qu'est-ce qu'un objet? Dans le monde réel, les objets ont des attributs et des comportements. Un objet, par exemple, une voiture, les attributs d'un accélérateur, le comportement de l'accélérateur, c'est l'accélère, il accélère. معلم عنده cours واش يدير يقري الكور, il enseigne. Un ordinateur عنده processeur, il calcule le processeur. Bon, c'est simple, je ne sais pas ce que فهمتوا هاد الاخر ولا لا, mais bon, c'est كيما قلت لكم كل حاجه في الدنيا هذه عندها دي زاتريبي هما حفايس فيها. كيما نقولوا هنا une voiture كاين ماشي اكسيليراتور, كاين فران, كاين لومبرياج, كاين كرسي, كاين بليش انا فوناتر. هادو كامل تقدر تيتيليزي, ce sont des attributs. les attributs تقدر دير بليش انا دي ديزان d'attributs لشاك اوبجي, تاتريبيو له شحال, و chaque attribut عنده الكومبورتمون تاعو. Donc l'objet هو هذه c'est هاد enfin كما نقولوا حنا l'encapsulation تاع des données plus des procédures. Les procédures هما des fonctions. j'espère برك ما تخلطكمش الحاله باسكو لي مو بالك يتبدلوا مي ليسونسيال تفهموا. دونك واش عندنا اوبجي هو دي دوني كيما قلت لكم ولا دي اتريبيو سميهم واش حبيتو, دوني ولا اتريبيو سي لا ميم شوز. et procédure comportement c'est la même chose, juste des mots يتبدلوا mais c'est la même chose. donc un objet هو les données تاعو plus les procédures ولا les fonctions اللي يوتيليزيو هذوك les données. Bon, objets et classes, ce sont des notions essentielles en POO, les objets et les classes. Bon, هذه la définition d'un objet. Un objet est un élément dans un programme rassemblant des données et du code manipulant ces données. Je rappelle qu'un objet est un élément dans un programme ou un programme qui lime des données ou le code manipulant ces données. Le code les manipule des données, ce sont les fonctions, le comportement, c'est la même chose. Il est défini par trois caractéristiques, une identité, un état et un comportement. Chaque objet a une identité, état ou comportement. Donc nous faisons en détail. Ce sont des faits vraiment ما يهموش يعني à ce point كي تجي تبروغرامي باسكو ماكش راح تلقى هكذا identité état comportement, c'est juste باش تفهم la notion de orienté objet. Bon, c'est quoi l'identité d'un objet?
L'objet possède une identité unique qui le distingue des autres objets, indépendamment de son état et de son comportement. Deux objets peuvent avoir le même état et le même comportement, mais ont toujours des identités différentes. هاد العكسة واش معناها؟ بون إذا جبت زوج طوموبيلات كيف نقولو باغ اكزومبل جو سي با انايا بيجو 208 بيضاء خرجوا من اللوزين. اسكو هاد لا فواتور وهاد لا فواتور هما لا ميم فواتور؟ نو، هادي ديفيرونت على الاخرى، مالغري حتى ودير لهم لو ميم ماتريكول تجيبهم نفس الوقت جو سي با ميم كولور، كلشي كيف كلشي ايدونتيك فيهم، بصح هادي تبقى ديفيرونت على هادي وهادي ديفيرونت على هادي باسكو كيما نقولوا هنا باغ اكزومبل جغرافيا راح تكون هذه في بلاصه وهذه في بلاصه، ولا ما تحطهم قدامهم مش راح يدخلوا في بعضهم. سي لا ميم شوز باسكو ان اوبجي كي نجيو لا بروغراماسيون كي يكون ستوكي في لا ميموار، تا نديرو دو اوبجي كيف نديرو لهم ميم ايدونت استغفر الله ربي ميم ايطاب ميم كومبورتمون، ما مش راح يكونوا كيف باسكو هذا راح يكون ستوكي في بلاصه وحده وهذا راح يكون ستوكي في بلاصه وحده في لا ميموار. بون جو بونس بلي هاد الاخر مش غنهضر لكم عليهم اليوم، نخليهم الحلقه الجايه باسكو جو بونس سي بور لو مومون ما يهموش اكزاكتومون هاد لي تروك، يعني راح نهضروا عليهم بلوز اون ديتاي في لو بروشين كور. دونك on va faire un exercice. هذا c'est قالك proposer une modélisation objet attribuer une méthode pour chacun des objets suivants. بون هنا دوك نحلو مع بعضنا، اسكو نروح للبينت دوكا. بينت عندي بزاف ما نوتيليزيتوش مي بون نوتيليزيه اليوم باش نشوفو كيفاش نديرو. بون اتوندي باردون، هكذا بون اذا فهمتوا يعني شو الموبجي دوك تجيكم سهله هذه باش ندير. بون فواتور راني هدرت لكم عليها. بون باش ندير نروحوا للتيليفزور موديليزاسيون اوبجي. انا كيما قلت لكم نديفينيو لي زاتريبيوت تاعو والكومبورتمون تاعو. بون دونك باش نديرو موديليزاسيون تاع نروحو نديرو تاع التلفزيون. بون نديرو باردون سمحولي باسكو اني ما عرفتش كيفاش ندير الاخر، مي بون راح ندير عفسه سامبل برك. هذا تلفزيون تي في. بون نديرو لي دوني تاعو هنايا، عطوني عفسه كاينه في التلفزيون، دونك نديرو عفسه سامبل واش كاين عفسه تكون في اي تلفزيون. اكران باغ اكزومبل، باردون والله ما راني ندير بلا سوري دونك اتس هارد تو رايت. اكران واش عندنا تاني؟ عندنا باغ اكزومبل بوتون، بوتون الو ما عنديش هذاك كيما الاخرين ما يديروا في توتوريال يكتبوا ديريكتومون. بون راني نكتب بينت برك. بون هادو ما دي زاتريبيو كاينين في اي تلفزيون فيه ايكرون بيان سور باسكو هو الحبسه نيسيسير، وفيه بوتون باش تعلو باغ اكزومبل طفي تزيد الصون تنقصون. كومبورتمون تاع ليكرون شي يدير باغ اكزومبل افيشي يافيشي، هادي نسموها هادي ميثود نديرو افيشي كيما هكا نكتب اف برك. و بيان سور عندها الاخر تاعها اللي دوك نهضرو بلوز اون ديتاي على لي ميثود بعدا. بوتون باغ اكزومبل يدير الومي، هادي فونكسيون تاني نسميوها بروسيدور، سموها كيما تحبوا. يعني قلت لكم سيزون جوست دي كيما نقولوا هنا دي نوتاسيون ولا اسماوات هكذا. الوغ هذه هي. دونك اذا فهمتوا سي ديروا موديلاسيون تاع تلفزيون ولا باردون تاع كونت بوستال بيبليوتيك ولا واش حبيتو. جيسبر برك فهمتوا سي كوا ان اوبجي باسكو il faut تفهموا ان اوبجي سي ماشي عفسه بري بيزون، سي جوست عفسه سامبل. ان اوبجي كيما في الصح عنده دي دوني وعنده دي ميثود اللي راح يوتيليزيو لي دوني، ماشي جوست تاع بيتيتر تاع ان اوبجي واحد اخر باسكو كيما قلنا لي زوبجي راح يتعاملوا مع بعضهم فونكسيونيو اونصومبل باش يديروا اون طاش اللي هو لو بروغرام تاعنا. بون هادو دي تروك اللي في الكور راح نهضروا عليهم بلوز اون ديتاي. لابستراكسيون، لونكابسولاسيون، ليغيتاج،
et le polymorphisme. Donc, comme conclusion, le cours تاعنا la programmation orientée objet permet de concevoir, maintenir et réutiliser plus facilement les programmes grâce à 6 principes, donc activation, abstraction, héritage et de polymorphisme. Chacun de ces concepts sera abordé en plus en détail lors des prochains cours. Donc, كما قلنا بعد ان شاء الله راح نهضروا عليهم اون ديتا. هادو لي زوتي à installer bien sûr. دوكا راح نبداو لا سيري دي فيديو تاعنا. اليوم هضرت لكم جوست على الانتروداكسيون واش هي لا بروغراماسيون اورينتي اوبجي، ونعاودها encore une fois, c'est juste des objets. La programmation orientée objet, elle est basée sur des objets. Un objet a un état, une identité, un comportement, des données, des fonctions. كل objet عنده هادوما، وهاد لي زوبجي فونكسيوني انصومبل باش يرياليزيو اون طاش. هذه هي باختصار. مي بون لو بروشان يعني الفيديو الجاي ان شاء الله راح نبدا لا بروغراماسيون. دونك بيان سور il faut انستالي جي دي كا. جي دي كا هي اختصار تاع جافا ديفلوبر كيت، فيها لي زوتي يحتاجهم باش ديفلوبي ان جافا. بلوجي ولا اكليبس انا قلت لكم سي با نيسيسير انستاليو انتيليج، ولا دوك نوريكم يعني في لا بروشين فيديو شو هو انتيليج، وان شاء الله نخدموا اللي راح نخدم به ديورون هاد لا سيري دي فيديو. ولا تقدروا تخدموا في اكليبس، راهو لي اكليبس نورمال هذا هو. دونك كيما تحبوا. الو وصلنا لافان تاع هذا الفيديو. الو تشاو، ونشوفكم يعني في لا بروشين ان شاء الله، والسلام عليكم.